باب الایماء علی الدابہ۔ وقتے کہ مردم وتی دلوتی ءَ سوار انت و روگا انت۔ و اے دور ءِ سواری اگر بچارے، ریل گاڑی انت، اب یک پیم کسانوکیں منتگی آئی ہمے حرکت ءِ تہا مارگ بیت و گندگ بیت۔ ہمے پیم اگر جہاز ءِ سرا مردم سوار انت و سفر ءِ تہا انت، عام حالت ءَ اگر شر روگا انت و مردم چیزے نہ ماری، بلے برے برے آ ہم سری حرکت کن۔ گڑا اے پیمیں وقتاں مردم ءَ را وشتر بی کہ منندیت و نماز بوانی۔ گڑا آئی نندگ ءِ ترتیب ہم ہمشیں کہ منندیت و پدا پہ اشارہ نماز بوانی۔ الایماء علی الدابہ۔ آ دابہ یک ہشتری ہم شر، اسپی ہم شر، جہازی ہم شر، اگر ریل گاڑی ہم شر۔ آ دابہ یعنی جاگہ و دلوتانی ہمے بے ساہاں گپتہ کل کوہنیں بلوچانی۔ ہاں، ینزل للمکتوبہ، باب ینزل للمکتوبہ۔ وقتی کہ فرضیں رکعتانی وانگ ءِ وقت کیتیں، گڑا چہ وتی سواری ءَ ایر بکپی۔ راوی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ روایت کن کہ رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو علی الراحلہ یسبح۔ وتی سواری ءَ سوار ات و راہ کہ ما ہمراہ اتیں و راوی دگہ کسے نہ انت۔ عامر ابن ربیعہ چہ صحابیانی جماعت ءَ بزرگوارے۔ قال رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو علی الراحلة یسبح۔ وتی سواری ءِ سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمایت و نماز وانان ات۔ یؤمی برأسه قبل ای وجهة توجه۔ قبل ای وجه توجه۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی سواری ءِ سرا نماز وانان ات یک پیم۔ و سر ذریعہ اشارہ ای کو رکوع سجدہ یعنی۔ گوہی دیم ہر گوری ببوتی پرکی نیست ات، پرواہی نیست ات۔ و انگا ہم انچیں چیزے کہ پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم روا بوتا و عملے کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا شمارا دست کپتا، ای حکم پہ کلینا ہمش۔ ما شما ہم وتی نفلیں نمازاں بکنے، جہاز سوار بوتے، نیت بگر چار رکعت، اگر اللہ نصیبہ کرتا، فرض کن سورہ بقرہ شروع کن، چہ ادا پہ دبئی سفر تا، ایوکا سورہ بقرہ تی نیمہ راہ تر بس۔